او مان آهيان وڏو صفا خطرناڪ ماڻهو، ڪنهن کان ڊڄندو آهيان اهو توهان کي مان پڇاڙيء ٻڌائيندس. پر اڄڪلهه جون شاعريون ڪمال آهن، وري فنڪار ڳائڻ وارا به ماشاء الله ڪمال آهن. هڪڙي فنڪار گانو ڳايو، ملا تنهنجا تعويذ ڪونه لڳا، پئسا ڏي مون کي موٽائي. ملا چيو مائي مان پئسا کائي کپائي ويس، باقي ايندڙ عيد فطر تائين سڄو تنهنجو آهيان. ٻي فنڪار، ڪاٿي سکر ڪاٿي دادو تنهنجي قرب ڪيو آ قابو. مون چيو مائي ڪهڙا گهران ٿي ڪرايو ڀرين، پئسا به هو ويچارو موڪليندو آ. هڪڙي هنڌ پروگرام تي ويس، مھتاز مارو اسٽيج تي اچي ويو، مون کي سامھون ائين چئي، اوري آ ته دل ڏين، اوري آ ته دل ڏين، اوري آ ته دل ڏين. مون ته بجلي بل ڏيندو نه ايندو ڀلا دل ڏي اهو وڏي ڳالهه اهڙو وڏو فنڪار خان صاحب مون کي ٿو دل ڏي. آئون جي ويجهو ويجها ته ٺڪا تاڙ ڪر پنج ڏينهن منهنجي ڳلن مان سور ئي نه وڃي. ڪمال آ. وري ٻيو هڪڙو فنڪار نوجوان ڪمال جي شاعري. بٽالو کائي کائي يار اسان مست مرغي چاڙهي آ. منهنجو توهان بٽالو چاڙهيندا آهيو، اهو به اسان اڳي ڪونه ڏيندا هئا، هاڻي مرغي پچائي اسان کان ٿوري پڄائيندا. ٻي بنڪارا. منهنجو يار مولا ڪپڙا وٺو اچي، مولا يار منهنجو ڪپڙا وٺو اچي. منهنجو مائي گهڻي خوش نه ٿي، اهو به ڪنهن جو اڇراڙ وڳو کڻيو پيو اچئي. ٻيو فنڪار. ڇلو توکي پرايان، سڏو راڏ گهرايان. مون چيو ڀائو، پياريندي پاڻي جو ڍڪ ڪونه، سڏو راڏ گهرائڻ جو فائدو ڪهڙو؟ پر مان وڏو خطرناڪ ماڻهو آهيان، ڪنهن کان ڪونه ڊڄندو آهيان، صرف هڪڙي ماڻهو کان ڊڄندو آهيان، اها آهي منهنجي زال.